Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Notre cours d'aujourd'hui, c'est la chromatine. Avant de commencer notre cours, n'oubliez pas d'abonner et mettez un j'aime. Bon, on commence par une petite introduction. Le noyau définit la cellule eucaryote. Les cellules eucaryotes, c'est les cellules de l'être humain. Les cellules telles l'insan. نعرفوا بليك le noyau تاع notre organisme جاي عنده un membrane plasmique etc. Donc un noyau très défini. Par contre les cellules prokaryotes ou les cellules les bactéries etc. n'ont pas de noyau, ما عندهمش noyau, donc le matériel génétique تاعهم est circulé في le plasma. Il y a une petite remarque, les globules rouges n'ont plus de noyau, ما عندهمش les noyaux les globules rouges. Mais il reste une cellule eucaryote, bien sûr. Le noyau est un organite, il est plutôt sphérique, de mesure entre 5 et 20 micromètres. Sa taille est variable selon le type de cellule et le moment, bien sûr. Les cellules de notre organisme, c'est kif kif. Donc, chaque cellule a la taille taha. Donc, bien sûr, même le noyau, la taille taha تتبدل. Donc, sa taille est variable. Ou selon le moment aussi, puisque les cellules sont par plusieurs divisions, métoses, méioses, etc. Seulement, le noyau راح تتبدل la taille ديالو على حسب la division اللي يكون فيها. Il est limité par une enveloppe composée de deux membranes poreuses. Le noyau a deux membranes, membrane interne et membrane externe. Au fait donc les membranes كاين des pores, شغل كاين تقابي. Bon, باش bien تفهموا. هذا هو le noyau ديالنا. OK. فيه deux membranes. membrane هذا الاولاني. Bon, l'espace هذا ماحش يكون كبير بزاف. interne. membrane هذايا externe. عندنا تانيك دي بور شغل هنا فراغات في لا membrane externe باش يصير لو شونجمون سواء تاع لايران باش يخرجوا يدخل ولا لي بروتين etc. Bon, l'ADN plus protéine égale la chromatine. égale l'ADN ماشي وحدو نقولوا له chromatine. Le chromatine كي يكون عندنا l'ADN plus protéine. هاد لي بروتين واش يقدروا يكونوا دي استون ولا دي زوتر بروتين. بصح الاستون هما لي بلوز امبورطون يمثلوا 50% من لي بروتين اللي جايين مع l'ADN. Donc le chromatine égale à 1/3 ADN plus 2/3 protéines. Ok. Un chromosome, c'est un filament d'ADN, un fibre, les fait presque paire de base. كاين تانيك hétérochromatine et euchromatine. هادوما c'est quoi? hétérochromatine معناتها كي يكون un chromatine كي يكون un chromatine كوندونسي شغل مكثف يبان شغل صبغه وحده. والاوكروماتين يجي دي فيبر دي كوندونسي يجيك شغل يبان خيوط. لو نوايو واش فيه جايتك فيه كروماتين اللي هو لو ماتريال جينيتيك فيه نوكليال النوويه وفيه لي زونزيم دو فونكسيون دو ايران. كاين بزاف دي زونزيم كاينهم في لو نوايو اللي يسحقون سوا في لا ريبليكاسيون ولا la traduction là. Le noyau bon quasi totalité تاع l'ADN نلقاوه في le noyau ونلقاو تانيك le reste نلقاوه في الميتوكوندري تانيك فيهم l'ADN. قالك هنا الكروماتين égale à ADN plus histone plus protéine de charpente non histone. كاين d'autres protéines ماشي دي histone. عندنا بون l'ADN كبير بزاف ماشي شغل طويل بزاف يقدر يلحق حتى 2.5 متر مي بصح عنده لا كاباسيتي باش يتكوندونسا شغل يتكمش باش يولي 2/5 6 ميكرومتر.
يتكمش بزاف. ايماجين من 2,5 متر حتى يولي الميكرومتر. et rendre accessible à l'ADN aux différents enzymes qui permettent la réplication, la transcription et l'ADN. Bien sûr qu'il y a des enzymes في النويو اللي يعاونونا باش نديرو la réplication, la transcription, etc. de l'ADN. هنا نشوفوا la différence بين l'hétérochromatine et le chromatine. Soit la localisation, la structure, la fonctionnalité تاعهم. Localisation hétérochromatine نلقاوها في la périphérique تاع النويو. وكروماتين نلقاوه في لو سنتر في الوسط. لا ستركتور تاع الهيتيروكروماتين جاي تري كوندونسي، جاي مكثف كاع شغل يبان كما قلت لكم قبيل صبغه وحده. الكروماتين يجي بو كوندونسي، يجيك شغل دي فيبر، يجيك شغل خياط. لا فونكسيوناليتي تاع الهيتيروكروماتين نو اكسيسيبل او ايران بوليميراز، دونك با دونك با ترانسكريت. واش معناتها كي يكون هو ديجا كوندونسي شغل كيما نقولوا حنايا كره وحده بول وحده، باينه بلي لايران بوليميراز ماحش يقدر يدخل باش يشد شاك فيبر تاع اديان وحده باش يديرلو لا ترانسكريبسيون ولا. مي كي يكون اوكاريوت راح يكون بو كوندونسي، تما راح يكون لايران سو فورم دي فيبر. التماك لايران بوليميراز يقدر يجوز على شاك فيبر d'ADN باش يديروا un transcription. Bon, un chromosome occupe dans le noyau interphasique un espace bien défini, même si celui-ci n'est pas visible au microscope optique. هنا وقتاش نشوفوا الكروموزوم bien في le noyau interphasique. يبان même il n'est pas visible في الميكروسكوب optique, mais فهاد la phase نشوفوه bien. En territoire chromosomique, on a une zone périphérique, une zone centrale. La zone périphérique, c'est que les jaune, jaya actif. Actif, je m'entends actif, c'est la zone de transcription. Nous pouvons dire là, nasr. Ou هذيك اللي جايه بالجون. وفي le centre, معناتها هذوك اللي جايين شغل des points noirs. هذيك zone sans transcription, بدون نسخ. Hétérochromatine, donc il y a deux. Hétérochromatine constitutif et hétérochromatine facultatif. Constitutif, totalement inactif. Mais et de façon irréversible. Wesh on a des exemples, on a le centromère, le télomère et le chromosome X. Donc nous verrons. Bon, on a le chromosome تاعنا جاي en forme de X, d'accord. اوكي لو تيلومير هما هادو الزوايا مع الاخر، هادو دي تيلومير. لو سنترومير هو هذا لو سنتر وين يتلاقاو لي دو فيبر دو كروموزوم، هذا سي لو سنترومير. وعندنا تانيك الكروموزوم اكس تانيك inactif. عندنا l'hétérochromatine facultatif هذا جاي inactif mais de façon réversible، ماشي كيما لي تيلوما etc جايين de façon irréversible. هادوك اش يكزيستي في الكروموزوم جوست باش يديروا لا ستابيليتي للكروموزوم لهذاك الشكل لا ستركتور ديالو، هذا ما كان مي ما عندهمش اكتيفيتي ولا donc جاي inactif de façon réversible se transforme en ochromatine بين قبل ما تصار transduction ولا لازم يكون بو كوندونسي، دونك لازم يولي euchromatine. فوالا لا كروماتين لا كوندونس، فوالا هذه هي كيفاش تكون لا كوندونساسيون. مع الاول راح يكون دو شان كيما راهم يبانوا من الفوق هنايا، دو شان تاع ادن، ومن بعد كيبداو يتقربوا من بعضهم ويدوروا فوق استون. بون ماشي الاستون يدوروا فوق راح لاديان، الخيط تاع لاديان راح يدور على لوكتامير، ومن بعد ذلك يبداو يتلاصقوا مع بعضهم باش مع الاخر قاعدك يعطيونا ان كروموزوم على هذا الشكل. ما عندك كروموزوم تاني كيبدا يتكثف مع لي زوطر كروموزوم باش يعطيونا كروماتين. دوكا حنبداو نهضروا على الاستون، سي بو اسونسيال في الاديان.
Bon. Les histons sont des petites protéines basiques. De sa masse moléculaire comprise entre 13 et 15, elles sont caractérisées par un domaine C-terminal globulaire. Le domaine histonfold, ce domaine très conservé depuis les archives jusqu'aux eucaryotes supérieurs, constitué en 3 hélices alpha. Donc, nous avons 3 hélices alpha. Les hélices sont la structure halazonienne des protéines qui est séparée par deux courtes boucles. Ils permettent la dimérisation des histons selon un motif dit poignée de main. شغل كي ديميريزاسيون يولي الشكل تاعهم يتشبه poignée de main. Voilà, كاين 5 types. انا هما في لا رياليتي ماشي 5 types, كاين 4 types اللي هما H1, H2, H3 et H4. H2 ينقسم على زوج, فيه ال HA, H2A et H2B. كاين تاني واحد اخر اللي هو H5 لقاوه في الزواوش اكسيتيرا. بون حنا ما يهمناش نقراو على لاتر هومان. L'extrémité interminale des histons ne sont pas structurées et dépassent l'extérieur de l'ADN dans le nucléosome ensemblé. Le nucléosome ensemblé وشنو هو l'ensemble تاع les histons. دونك نوريكم كيف حنا عندنا يا خي 4 types تاع les histons. اوكي عندنا واش عندنا H1, عندنا H2A, H2B, H3, H4. H5 حنا ما يهمناش. H5 قلنا بليك كاينو في لي زانيمو, كاينو في الزواوش اكسيتيرا. دوكا كيفاش راح يكون عندنا النيوكليوزوم. النيوكليوزوم يكون متكون من 4 هيستون. فوالا, هذا الاولاني منا راح يكون سي لو H2A, هذا اللي منا H2B, اللي منا سي لو H3 والتحتاني سي لو H4. فوالا. ابري الخيط تاع الاديان كيفاش راح يدير؟ راح يخرج منا بون عاود رسمتو بلا ديك الكتيبه باش تفهموا بيان. دونك هذاك الخيط تاع الاديان من وين يبدا منا واش يدير دو تور. اوكي دو تور ما يخرج هكذا. هنايا ما كاش فيه واش يلصق. دونك واش راح يجي عندنا؟ حيجي عندنا هيستون 1. فوالا هنايا هكذا. هاد ليستون 1 لازم يلصق مع لو نيوكليوزوم تاعنا. وشنو هو لو نيوكليوزوم؟ لو نيوكليوزوم هو هاد الربعه لي هيستون تاع H3, H4, H2A, H2B. هادو هو لو نيوكليوزوم. يجي ال H1 تاعنا يلصق مع لو نيوكليوزوم ويغلق على لاديان باش يحكم فيه. ابري لاديان واش يدير؟ يزيد يكمل يروح تاني كيكون عندنا كود دو نيوكليوزوم واحد اخر. فوالا يزيد تاني كيدور عليه زوج دورات. فوالا من بعد هنايا يزيد يجي عن هيستون واحد اخر ويغلق عليه. من بعد يزيد يكمل. بون يزيد يكمل الخيط تاع الاديان يروح يحوس على نيوكليوزوم واحد اخر باش يزيد يدور عليه زوج دورات. وما يجي لو هيستون 1 يغلق عليه. وهذاك لو هيستون لازم توجو يكون عنده ان كونتاكت مع لو نيوكليوزوم ويكمل. سما هنا حيولي عندنا خيط كبير تاع الاديان اللي داير على النيوكليوزوم. ابري واش يصرالهم؟ هذه بارتي الاولى. البارتي دوزيام كيكون عندنا بزاف دي هيستون هكذايا ودايرين عليه الخيط تاع الاديان هكا. هذا ليسباس اللي كاينو هنايا، هذا ليسباس راح يتفنى باش يولي اون فورم دو زيغزاغ. اما دي يولي هكا اون فورم دو زيغزاغ. وهذوك لي هيستون راح يكونوا هنا. فوالا
كي يكون ان فورم دي زيكزاك واش راح يدير؟ راح يزيد يتكمش. شوفوا كيفاش كان هنا وكيفاش ولا هنا. دونك الخيط تاع لا ديان مع الاول كاع نقولوا باغ اكزومبل يكون 1 متر. اوكي كي يدور على لي استون بهذيك لا فاصون اللي شرحتها لكم قبيله، واش راح يزيد؟ راح ينقص ب7 فوا، راح يولي 14 سنتيمتر. ايماجين لامبورطونس تاع الاستون، ينقص لك الطول تاع تاع الدي ان اي تاعك من 1 متر باش يردوك 14 سنتيمتر. ابري واش يزيد تاني كي تكمش اون فورم دو زيكزاك هكذا، كي فورم دو زيكزاك يزيد يتقسم على زوج، واش يولي 7 سنتيمتر. ابري تاع كوندونساسيون حتى يولي بالميكرومتر ويقدر يكون داخل لو نوايو. فوالا بون في هذاك الديسان جاسبر شرحت كلش، مي نعاود نقرا لكم هنا واش مكتوب برك. قال لك لو نيوكليوزوم ايزولي اي كومبوزي دو اش داك الخيط الكبير اللي يدور على اسنا هذا الخيط الكبير اللي راهو بالمارون هذا، دونك نديرو بالفيغ باش تشوفوه، اللي راهو يدور على لو ايستون. شحال فيه انفيرون 146 باغ تاع لي باز، 146. اوكي فوالا. وهادو لي باز اللي كاينهم هنايا، فوالا نديرهم بالبلو هنايا entre les histone 1 و الهistone entre nucléosome 1 nucléosome 2 راح يكونوا je pense 54 paires de base. فوالا هذا ما كان. انا قلنا بليك 146 بار دو باز الخيط تاع لا دي ان كاع، و 54 سي لا لي اديان دو ليزون. ديزولي بون لو كان تشوفوا هنا في هاد الديسان، شوفوا الخيط تاع لا دي ان راهو بالغوش كيفاش راهو داير على النيوكليوزوم، راهو داير دو تور. هاهم مكتوب هنا انفيريور ا دو تور، دونك انفيرون دو تور. يدير جوست زوج خطرات ابري يروح يرتبط مع نيوكليوزوم واحد اخر. لاكتومير ديستون اي كومبوزي دو دو تيترامير. هذا نيوكليوزوم تاني كيقولوا له لاكتومير، لوكتامير. دونك منوش يتكون H2A H2B H3 H4، مي بصح فيه دي ديمير. دونك هذاك H2A فيه زوج، H2B فيه زوج، H3 فيه زوج و H4 فيه زوج، بيسكو علاش راهم تكون ديمير. فوالا هضرنا ديجا على لي 5 تيب تاع الاستون. عندنا الاش 1 والاش 2 والاش 3 والاش 4، مي الاش 2 فيه زوج، سي الاش 2 ا والاش 2 بي. سو سون دي بروتين تري بازيك، دونك بروتين قاعدي في دون غران نومبر دو ريزيدو ارجينين ليزين. في الاستون راح نلقاو بزاف لي ريزيدو ارجينين اي ليزين dans leur structure bien sûr. Elles sont riches en charge positive ويقدروا تاني كيديروا دي ليزون avec les phosphates. اوكي سما عندنا 5 تيب. في الاستون نلقاو بزاف دي ريزيدو ارجينين اي ليزين في leur structure. نلقاوهم تاني riches en charge positive ou pourront établir des liaisons، ما يقدروا يديروا دي ليزون avec le phosphate. هادي كما فهمتكم قبيله كيفاش يدوروا على بعضهم. فوالا هنايا من وين يخرج لا ديان تاعنا التماك راح يكون استون ا هو اللي راح يغلق عليه باش يبقى حاكم روحه. فوالا هاو الاستون ا ويبان بالصفر. الصفر هذاك هو الاستون ا يحكم لو فيبر تاع لا ديان باش يبقى حاكم بيان في النيوكليوزوم لوكتامير. استون هضرنا على واش يدير. دوكا نهضر هنا كيفاش الاش 1 والاش 2 والاش 3 والاش 4 راح يلتصقوا مع بعضهم. مع الاول اش 4 مع الاش 3 يلتصقوا مع بعضهم ميدي بار لو كاف 1. Après, يجيو ال H2A ou le H2B sont ajoutés médiés par le NAP1. Ok. Bon, le modèle de composition solide 1.
لي سولينواد واش فيهم 6 نيوكليوزوم فيهم 6 جايين ديسبوزي un tour d'hélice qui peut se condenser une structure super roulement avec un passe de 11 nanomètres. Cette structure devrait être maintenue par des interactions اسطون ينجذب الاسطون واحد اخر باش يزيد يتقلص الطول ديالو اكثر. فوالا هنا كيفاش راح يكون A B C E D. مع الاول راح يكون خيط تاع نيكليوتيد خيط تاع ADN داير على لي استون. بعد لي استون هذوك راح يكونوا يديروا ان زيغزاك فوالا باش يزيد يتقلص تانيك. ومن بعد تيك يولوا يلصقوا مع بعضهم واحد قدام واحد. ابري يديروا لنا ان كروموزوم فوالا. هاد قالك la compaction des fibres de 30 nanomètres plusieurs certains de fois devenir un chromosome grâce à deux enzymes ATP dépendants. Donc يسحقوا l'ATP يسحقوا l'énergie. هاد les enzymes là la topoisomérase 2 et le complexe condensant. La physiologie. Bon, la position des nucléosomes, certains de leurs caractéristiques, modifications post-traductionnelles. Donc, après, le type des histones composant nucléosomes, il existe des variants. Jouer un rôle déterminant dans le contrôle des fonctions de l'ADN en favorisant l'existence d'ADN compacté ou non, est-ce qu'ils sont compactés ou non, accessible ou non et les aux protéines nucléaires. Il existe également des systèmes protéiques capables, des systèmes capables de déplacer le nucléosome, comme dit B sur un fil qui m'a aller à la khiyot كيفاش يديبلاسيو يقدروا يديبلاسيو هكاك et de stabiliser une conformation spatiale de la chromatine باش en 3D يكون stable. Les mécanismes capables d'influer sur la transcription de l'ADN sans changer le séquence primaire des gènes. ما يقدر يأثر على la transcription de l'ADN بلا ما نشونجيو la séquence primaire des gènes. لي استون فوالا هذا كيفاش راح يكون قايتك اش حيولي. La modification épigénique de l'ADN. Changement dans l'expression des gènes qui est transmis après la division cellulaire mais qui n'est pas occasionné par des modifications dans la séquence d'ADN. Ça veut dire que qu'il y a des changements dans l'expression des gènes اللي راح ينتقلوا après la division cellulaire mais ما يبانوش ما يأثروش وما يبانوش في l'ADN. Comme la mutation d'ADN, le remontage de la chromatine, le code des histones, etc. نبداو les modifications post-traditionnelles après الترجمة راح يكونوا كاين des modifications comme l'acétylation des histones. Acétylation veut dire que نزيدو un groupement d'acétone. Bon, واش راح يدير كي نزيدو groupement d'acétone? La neutralisation de la charge positive des histones. حنعرفوا بلي les histones فيهم une charge positive. كي نزيدو لهم un groupement d'acétone par l'acétylation يوليو neutre. واش راح ياتاكيو بيان من نحت l'acétylation تصرا في le résidu lysine entre l'altération d'interaction entre le histone et ADN favorisant diminuer l'interaction histone DNA. Donc التفاعل يكون بين الهستون والدي ان اي ولا داك التجاذب راح ينقص. favoriser l'accessibilité aux facteurs de transcription معناتها يعزز إمكانية الوصول إلى les facteurs de transcription comme l'ARN polymérase puisque l'acétylation diminue les caractères basiques des histones. donc راح تولي neutre يقدر يصرالو شغل تجاذب مع les facteurs de transcription. ويقدر يصرى العكس باش par le déacétylase.